8 ذی الحج آئی اے، اے جیل وچ ہن۔ جیل دا داروغہ جیندا ناں مشکور ہا، اپݨے ٻالیں واسطے فروٹ گھن کے آئے۔ سݨدے ٻیٹھے؟ اپݨے ٻالیں واسطے فروٹ گھن کے آئے۔ اللہ واسطے پچھلے سال کنے ودھ کے مجمع ہے، قابو تھی کے سݨائے، موبائلیں شوبائلیں کوں نہ ݙکھائے۔ پاکیں دا ذکر سݨائے دل نال۔ مشکور داروغہ جیل ہے کوفے دا، جیل دا وݙا سپرنٹنڈنٹ جیل ہے۔ اڄ عید واسطے چھٹی کر کے آئے، ہتھ وچ فروٹ چاتی ودے، ہتھ دے وچ کپڑے چاتی ودے، آ کے گھر پچائے نے، اس گھر والی کوں کپڑے ݙتے نے، اس گھر والی کوں فروٹ ݙتے سی۔ جوان سم ڳئے، بس ایݙو ستے، جسم والی اکھ بند تھئی ہے، دل والی اکھ کھل ڳئی ہے۔ مولانا، جیڑھے ویلے دل والی اکھ کھلی ہے، کیا ݙیہدے؟ ہک نورانی چہرے والا ہے، آہدے توں اتھاں ستا پئیں، میݙے ݙوہترے رل ڳئے نی۔ او آہدے توں کون ہئیں؟ فرمایا جیندا کلمہ پڑھدئیں میں اوہو محمد عربی ہاں۔ آپ اتھاں آ ڳئیں، میݙے ݙوہترے رل ڳئے نی، مسلم دے پتر رل ڳئے نی۔ ایݙو اے منظر اے، میݙیاں ماواں بھیݨیں دھیریں، مالک تہاݙے پردے رکھے۔ اݙو اوندی گھر والی ستی پئی ہے، اوندی جسم والی اکھ بند تھئی ہے، دل والی اکھ کھلی ہے۔ کیا ݙیہدی ہے؟ حسین دی ماں خواب وچ آ ڳئی ہے، فرمیندی ہے، پئے تیݙا ستا پئے، توں عید دیاں خوشیاں منینی، میݙے ݙوہترے رل ڳئے نی۔ ٻئی آہدی ہے، توں کون ہئیں؟ فرمایا، میں محمد کریم دی دھی ہاں، میں فاطمۃ الزہرا ہاں۔ بس مائی وی اٹھی ہے، چیخ نکلی ہے، مشکور دے کمرے وچ ڳئی ہے، مشکور روندا ٻیٹھے۔ آہدی ہے، رو نہ، ݙسا کیوں رونئیں؟ او آہدے، توں کیوں رونی ہئیں؟ او آہدی ہے، جیندے پیو دا کلمہ پڑھے می، اوندی پیاری بیٹی میکوں خواب وچ آئی ہے۔ آہدی ہے، تیݙا پئے میݙے ݙوہترے کوں ڈھک کے آ ڳئے، میݙے ݙوہترے قید اچ، تے توں کیوں روندا ٻیٹھیں؟ آہدے، جیڑھا خواب تیں ݙٹھے، میں اوویں ݙٹھے۔ تیکوں سئیݨ ملݨ آئی ہے، میکوں سئیݨ دا بابا ملݨ آئے۔ اللہ، جیڑھے روندے ٻیٹھن گناہگار ہن، میݙے سمیت ساکوں وی توفیق ݙے۔ اساں یا مدینہ ݙیکھوں یا مدینے والے دا دیدار کروں چا۔ جے قسمت وچ پھیر کائے نہیں، پندھ مدینے دا ڈھیر کائے نہیں۔ میں آپ ونڄاں تاں ونڄ نہیں سڳدا، سوہݨا سݙاوے تاں دیر کائے نہیں۔ مشکور اٹھے، سدھا قید خانے وچ ڳئے۔ کیا ݙیہدے؟ جتھاں ٻالیں کوں ڈھکیا سی، اوں قید خانے وچ نور ہی نور ہے۔ چھوٹا بھرا وݙے بھرا دی جھولی وچ ستا ہویا ہے۔ ایں تالا کھولے، ٻال ݙر کے آہدن، ساکوں کجھ نہ آکھ، اساں یتیم ہیں۔ او ساکوں کجھ نہ آکھ، اساں یتیم ہیں۔ ساری یتیم ٻال دا رووݨ تے عام ٻال دے رووݨ اچ بڑا فرق ہے۔ جیندا پیو جیندا ہووے، اوکوں ہک چاٹ مارو، رو کے چپ کر ویندے۔ وے یتیم کوں ہک چاٹ مریسو، کہیں ویلے روسی، ول ہنجوں وہا کے ول رووݨ پئے ویسی۔ او کہیں ویلے پیو یاد آسس، کہیں ویلے او میاں سوکھا دور یاد آسی۔ شوکت میں کیویں پڑھاں؟ ماݨا ہمدانی دے شریفوں۔ او آہدن، او داروغہ جیل، ساکوں کجھ نہ آکھ، اساں یتیم ہیں۔ اے پیرے وچ ڈھٹھے، آہدے اے مندری وے، قادسیہ دے چوک اچ میݙا بھرا ٻال رلدے ودن، ہک 7 سال دا، ٻیا 9 سال دا۔ ماݨے آلا، تیݙا خرچہ دین تے نہیں، علی دے خرچے ٻہوں ہن دین تے۔ او سیخاں اتے مکھݨ بچاوݨا ݙاڈھا اوکھا کم اے۔ اوئے ٻچڑے ݙے کے دین بچاوݨا میݙے پیر حسین دا۔ جی ٻچڑا میں پڑھدا، ٻال ٹردے رہ ڳئے، جیڑھے ہنجوں ٻیٹھے وہیندے وے، سبحان اللہ، جنہیں دا دل رووے، سبحان اللہ، او جنہیں دا دل وی نہ رووے، محرم وچ رب کوں آکھو، تہاݙے دل وچ حسین کیوں نہیں آیا؟ او تیݙے ہنجوں دی قسم اے، ٻال رلدے رلدے، تاریخ آلے لکھدن، جݙݨ قبلہ ݙینہہ ڈھے ڳیا، ݙیہدن سامݨے کوفے دیاں دیواراں ہن۔ بس قبلہ، وݙے بھرا آکھے، کاکا، اساں ہیں درخت تے چڑھ وینے ہیں۔ ݙوہیں ٻال درخت تے چڑھ ڳئے۔ ہک بی بی I ہے، رات the time ہے، ایویں جو پاݨی بھرݨ پئی ہے، اݙو چندر دی روشنی، اݙو ٻالیں دی روشنی۔ ٻچی اتے ݙٹھے، بی بی آہدی ہے، کون وے؟ او جلے آکھیس، کون وے؟ ٻچے ݙرے ہوئے ہن، آکھے، ݙسیسوں تاں کٹیسیں تاں نہ؟ جیکوں ݙسیندے آئے، کوئی چاٹ مریندے، کوئی مک مریندے، کوئی گریبان پکڑیندے۔ ٻچی مئی رو کے آہدی ہے، میکوں اللہ دی قسم ہے، میں کائنا ݙسیساں۔ وݙا بھرا آہدے، اللہ دی قسم چاتی، کلمہ کیندا پڑھدی ہیں؟ آکھے، میں محمد دی نوکرانی ہاں۔ فرمایا، جیندی نوکرانی ہیں، اساں اوندی آل دے پھل ہیں۔ او میں محمد بن مسلم ہاں، میݙا بھرا ابراہیم بن مسلم ہے۔ آہدی ہے، تلے لہہ آ، میں تہاݙی نوکرانی ہاں۔ ٻچے تلے لتھن، مئی گھڑا بھریے، ݙوہیں کوں نال لائس، اپݨی مالکݨ دے گھر گھن ڳئی ہے۔ آہدی ہے، مالکݨ مبارک ہووی۔ کیڑھی شے دی؟ او آکھے، تیݙے گھر بتول دے پھل آ ڳئے۔ او آکھے، صدقے تھیواں، کتھاں ہن؟ آکھے، ٻاہر کھڑے ہن۔ بی بی آہدی ہے، جلدی گھن آ، میں تاں بتول دی کنیز ہاں۔ اللہ گواہ ہے، جیڑھے ویلے اندر شہزادے آئن، ݙوہیں دے پیر زخمی، منہ دے اتے سوجن، ہک ٻال دے منہ وچوں لہو ودا نکلدا۔ مئی آکھیا، وے ٻالو، کون وے؟ آہدن، ݙسینے ہیں، اساں مسلم دے پتر ہیں، ساݙا بابا شہید تھی ڳئے، اساں مدینے ونڄݨے۔ بی بی آہدی، اچھا ٹھہرو، رات تھیندی پئی ہے، تہاکوں اپݨے کمرے دی اتلی منزل تے سمیندی ہاں۔ 13 سیڑھیاں ہن، اے ٻالیں کوں سیڑھیاں چڑھیندی رہ ڳئی، آخری تک توڑ تک منت ہی۔ ایں جملے تے بھرا لڑے ودے وے تاں ڳلکڑی پوائے چا، ہک ٻئے کوں سینے نال لوائے چا۔ او جیڑھے ویلے مئی اندر ڳئی ہے، ݙو چارپائیاں بݨاوݨ پئی ہے۔ وݙا آہدے، ݙو کیوں بسترے بݨینی؟ آہدی، انج اڄ سمائے۔ وݙا آہدے، اماں جݙݨ بھیڄا ہا، آکھیا سی چھوٹے بھرا کوں کلھا نہ کریں۔ اساں کٹھے۔ کیا بات، کیا بات۔ اللہ۔ کیا بات۔ لڑے نہ کرو، زمینیں دے پچھوں نہ لڑے کرو، پیسے سونے دے پچھوں نہ لڑے کرو۔ زندگی دا کوئی پتہ کائنی، نہ ماواں ڄمدن، نہ بھرا ول آندن، نہ پیو ہوندے، نہ بھرا ڄمدن۔ واسطہ ای وے مسلم دی جوڑی دا۔ جیڑھا آکھے وے میں پڑھدا ٻیٹھاں، تہاݙے موضوع تے تاں پڑھدا ٻیٹھاں۔ ݙوہیں بھرا ڳلکڑی پا کے سم ڳئن۔ مئی پوڑے توں تلے لتھی ہے، اپݨے کمرے وچ سم ڳئی ہے۔ اتنی دیر اچ مئی دا گھر والا حارث لعین گھوڑے سوار گھر آئے، گھوڑا کھڑا سی، آہدے ہتھ دھوا، ٻہوں تھکا وداں۔ بی بی آہدی اے کیوں؟ آکھے انعام ملݨا ہا، ڳلیندا رہ ڳیاں، انعام ملیا کائے نہیں۔ آکھے کیڑھا انعام؟ اوں آکھے توں روٹی کھوا، ہݨ میکوں ݙسا تاں سہی۔ اوں آکھے مسلم دی جوڑی کوں ڳولݨا ہا، میکوں انعام ملے ہا، میکوں انعام نہیں ملیا، گھن توں روٹی کھوا۔ مئی ہتھ دھوا کے آہدی اے وے یتیمیں نال کیڑھے مقابلے ہوندے نی۔ اوں آکھے زیادہ ڳالھ نہ کر، روٹی کھوا۔ ایݙوں روٹی سامݨے آئی ہے، اݙاں چھوٹے بھرا کوں پیو خواب اچ سݙے۔ چھوٹا بھرا آہدے جی بابا۔ وݙے بھرا منہ تے ہتھ رکھ کے آکھے اچا نہ ٻول، دشمن دا گھر رہی۔ اچا نہ ٻول، دشمن دا گھر رہی، میں قربان تھیواں۔ بڑا عجیب منظر ہے تہاݙا یار۔ اللہ تہاݙے ایہ ہنجو قبول چا کرے۔ محرم وچ اساں ایہو کجھ کر سڳدے ہیں۔ میں قربان تھی ونڄاں۔ چھوٹا آہدے ابا خواب وچ ساکوں سݙیندا پئے۔ وݙا آہدے چپ کر، چپ کر۔ ایں ہک گرانہہ پاتے، ݙوجھا پاوݨ لڳے۔ اتوں شور دی آواز آئی ہے۔ گھر والی کوں آہدے کیندا شور ہے؟ اوں آکھے چھوڑ، ہمسائیں دا ہے۔ اوں آکھے اچھا ہمسائیں دا ہے، چلو خیر ہے۔ تریجھا گرانہہ پاتے سی۔ اگر تساں جاڳدے ٻیٹھے وے، چھوٹے ول آکھے، کاکا ابا ول سݙیندا پئے۔ جلے آواز آئی ہے، اوں روٹی چھوڑی ہے، اوں آکھے توں آہدی ہمسائیں دی آواز ہے، تاں تیݙے کمرے دی اتوں آواز پئی آندی ہے۔ ایں روٹی چھوڑی ہے، رات the time نہ ہا، وݙا ویلا ہا، تہاݙے ٻچے جیون۔ ایویں جو اتے چڑھے، دروازہ کھولے سی، کیا ݙیہدے؟ اندھارے وچ ݙو نور نظر آئن۔ حضور، اللہ آپ کے آنسو قبول فرماوے۔ او میریاں ٻچیاں، جیہڑیاں خالی جھولیاں گھن کے آئے وے، اللہ سئیݨ رقیہ دی جوڑی دے صدقے تہاݙیاں جھولیاں آباد فرماوے۔ میکوں ہک مئی اڄ فون کرے پئی، جعفر میاں، اڄ توں آندا پئیں ماݨے، میکوں 7 سال تھی ڳئن، میں بے اولاد ہاں، میݙی گھر والا میکوں ہݨ ٻئی شادی دے طعنے ݙیندے۔ میں آکھے، بی بی آ ونڄیں محفل وچ، متݨ کہیں دی آمین دے صدقے رب تیݙی جھولی آباد چا کرے۔ اللہ ہر کہیں دے دھی بھیݨ دا مقدر چنڳا فرماوے۔ اے جیڑھے ویلے دروازہ ایویں ٹپ کے اندر ڳئے، کیا ݙیہدے؟ ہر پاسے اندھارا ہے، مگر ݙو نور نظر آئن۔ اوں ݙٹھے ݙو ٻال ہن۔ پہلا سوال کیتے سی، کون ہو؟ سچیں دے پتر ہن؟ آکھے نے، مسلم بن عقیل دے پتر ہیں۔ اوں قہقہہ مارے، آہدے، جیڑھے انعام کوں ڳلیندا ودا ہامی، او تاں گھر ہے۔ ایں کمینے ہک ہتھ وݙے بھرا دے سینے وچ پاتے، کیمرہ مین، ݙوجھے بھرا دے وال پکڑے نے سے۔ چھوٹے بھرا دی کوک نکلی ہے، رو کے آہدے، مہمانیں نال ایہو حال کریندے وے، سݙیندے وی خود ہیوے، مریندے وی خود ہیوے۔ ایں حارث کمینے ݙوہیں کوں پکڑے، پوڑے کنے تلے لہائی آئے۔ تہاکوں 7 منٹ پہلے میں ݙسے، اوں مکان دا 13 پوڑیاں ہن۔ ایں جملے کوں ہر کوئی برداشت نہیں کر سڳدا۔ جیڑھے ویلے وݙے آکھے، میکوں مار، میݙے چھوٹے بھرا کوں نہ مار۔ ایں کمینے اوں وݙے بھرا کوں ستویں پوڑی کنے چا کے زمین تے سٹے۔ چھوٹے دی چیخ نکلی ہے، آہدے، نہ مار، میݙے ابو دی جا تے ہے۔ تے بی بی آہدی ہے، اوے ظالما، نہ مار۔ کتابیں وچ موجود ہے، او بی بی گھر دی چھت تے چڑھ ڳئی ہے۔ آہدی ہے، میݙے مہمان کٹیندے پن، آؤ کوفے والے، کیا ݙیہدے کھڑے وے؟ مگر کوئی نیڑے نہیں آندا۔ ایں کمینے ݙوہیں ٻالیں کوں پکڑے، ہک دے سر کنے، ٻئے دے گریبان کنے، ایویں گھدی ویندے۔ چولے لہاؤ۔ اللہ تہاکوں کربلا گھن ونڄے، تساں دریائے دجلہ تے ونڄ کے انہیں ٻالیں دیاں قبراں ݙیکھو، تہاکوں اتھائیں جعفر یاد آسی۔ یاد آسی سر۔ ہاں عثمان، تساں ڳئے وے، ݙیکھ آئے وے انہیں ٻالیں دیاں قبراں؟ بندے آہدن کہاݨیاں بݨائی ودن مولوی۔ تیݙے کہاݨیاں ہوسن، ساݙے تاں دل وچ غم ہے۔ او میاں، لوگ زمین خرید کریندے کھٹیاں کھاوݨ کیتے، حسین زمین خرید کیتی یارو پتر کہاوݨ کیتے۔ عباس نے مشکاں بھریاں ہن یارو بازو کٹاوݨ کیتے، شبیر نے سجدہ کیتا ہا یارو دین بچاوݨ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، دین بچاوݨ کیتے۔ شوکت، دریائے دجلہ دے کنارے تے ݙوہیں بھراویں کوں گھن آئے تے آہدے، چولے لہاؤ۔ وݙا آہدے، ساکوں چولے لہاوݨ دا ݙا نی آندا۔ اساں لہاوݨ پوندے ہاسے، ساݙی ماء آہدی ہئی، میں ہاں نا۔ اے انہیں کوں پتہ ہے جیڑھے ماواں آلے۔ میں ہاں نا، تے نالے چولے کیوں لہیندیں؟ اوں آکھے میں تہاکوں ذبح کرݨا ہے۔ وݙا آہدے یار، چلو چولے نہ لہا، ساݙے کفن بݨ پوسن، ساکوں انہیں چولیں وچ دفنا ݙیویں۔ میں کنب کے ٻیٹھا پڑھداں، اے کمینہ آہدے دفناوݨ دی کیڑھی لوڑ ہے، میں تہاکوں دریا وچ سٹ ݙیوݨے۔ تہاݙیاں قبراں بݨاوݨ واسطے میݙے کنے ٹائم کائے نہیں۔ ایں کمینے آکھے چولا لہا، قبلہ وݙے چولا لہائے۔ اوں آکھے ہݨ تیار تھیوو، میں تہاکوں مریناں۔ وݙا آہدے میکوں نہ، میکوں مار، میݙے چھوٹے بھرا کوں نہ مار۔ چھوٹا آہدے نہ، نہ، میݙے بابے دی جا ہے، میکوں مار، وݙے کوں نہ مار۔ عبدالعزیز ناصر، آخر وݙے سجدہ کیتے، سجدے وچ ای جیڑھے ویلے تلوار چلائی ہے، حضرت محمد بن مسلم شہید تھی ڳئے۔ ایں کیا کیتے؟ آپ دی لاش چاتی، اللہ تیݙے ہنجو قبول کرے۔ ایویں لاش چا کے دریا وچ سٹی ہے، پاݨی اتھائیں رک ڳئے، لاش اتھائیں کھڑ ڳئی ہے۔ او جیڑھے بے اولاد ٻیٹھے وے، اولاد منگائے جا۔ چٹی ݙاڑھی آلا ٻچڑے جیوݨی، جیڑھے ویلے واپس آئے، حارث کیا ݙیہدے؟ چھوٹا بھرا وݙے دا سر جھولی وچ پا کے مدینے دو منہ کر کے آہدے، ماما غازی۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ ٻال یتیم تھی ونڄن، مامے دے آسرے ڳلیندن، آہدے ماما غازی، میݙا بھرا شہید تھی ڳئی۔ اپݨے بھرا دا سر جھولی وچ پاتی ٻیٹھے، متھا چمدا ٻیٹھے۔ اوں آکھے، چل وے چھوٹا تیار تھی۔ اے آہدے، اچھا ٹھہر، میکوں ݙو رکعت نماز نفل پڑھݨ ݙے۔ پتہ نہیں کون سݨے، کون نہ سݨے۔ حارث آہدے، کیوں پڑھدئیں؟ اوں آکھے، اساں موت کنے نسے ݙردے، اساں علی دے ݙوہترے ہیں۔ اساں نماز نفل پڑھ کے رب دا شکرانہ ادا کریسوں۔ میں قربان تھی ونڄاں۔ ایں سجدہ کیتے، ایں کمینے ایں چھوٹے دی گردن تے خنجر چلائے۔ خنجر چلا کے ول ایندا سر تسلے وچ پاتے سی۔ ہݨ ٻلائے، تہاݙے ٻولݨ دی واری آ ڳئی ہے۔ او آہدے، جیڑھے ویلے میں چھوٹے دی لاش دریائے دجلہ وچ سٹی ہے، ݙوہیں لاشیں ہک ٻئے کوں سینے نال چا لائے۔ اللہ، جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، میں قربان تھی ونڄاں۔ ݙوہیں لاشیں کوں سینہ، ہک لاش ݙوجھی لاش کوں سینے نال چا لائے۔ اے کمینہ ݙوہیں دے پاک مقدس معطر سر چا کے ابن زیاد بدنہاد دے دربار اچ ڳئے۔ انعام گھنݨ واسطے، انعام نی ملیا، پھٹکار ملی ہے۔ ابن زیاد آکھے، چا آیا ہاویں، اتھائیں بدن نال لا آ۔ بس دنیا ݙٹھے، جیڑھے ویلے محمد دا سر، محمد بن مسلم دا سر سٹیسی دریا وچ، تیݙے ٻچے جیویں کیمرہ مین آ، او اپݨے سر نال، اپݨے ہتھ نال سر سٹیسی، جسم اوندے نال لڳ ڳئے جیندا سر ہا، ݙوجھے دا سر سٹیسی، اوندا جسم وی لڳ ڳئے۔ اڄ وی ݙوہیں ٻال دریائے دجلہ دے کنارے ݙسیندے پئن، او لوگو، اساں رلے ہیں تاں دین دی خاطر، اساں مارن کھادن تاں دین دی خاطر، اساں کٹیجے ہیں، ڈھکیجے ہیں تاں دین دی خاطر۔ اگر تہاݙے اتے وی کوئی وقت آ ونڄے، خبردار، اساں وطن کنے بے وطن تھی کے نانے دی ناموس واسطے لڑدے رہ ڳئے ہیں۔ تہاݙے اتے وقت آوے تاں تساں وی اڳونہیں ٹر ونڄائے۔ جتھاں حق دی ڳالھ آوے، سر ݙے ݙیوائے، مصطفیٰ وی راضی تھیسی، خدا وی راضی تھی ویسی۔ اللہ انہاں ہنجواں دے صدقے تہاݙی میری نوکری قبول کرے۔ تساں سارے راضی ہوئے، میں ٹھیک۔